ابو الضيم باسمك صار رحومي ابد ما تنتهي. سجاد رحومي ابد ما تنتهي. سجاد رحومي ابد ما تنتهي. سجاد رحومي. لا تخنقني. تعالي تعالي تعالي. هاي شكو شبيه شكو صار؟ مش واحد راد يخنق رحيم هسه راد يخنق. وين خنقه ايش لابس؟ ما ادري اسود ما ادري خردلي. ابو شو تطلع منك انا اطلع منك. مش حندور عنه. انا خنقت وطلعت موتين شبعت. هذا منو؟ شو يريد من عندك؟ هذا يوميا يجي ويهددني، انا ما اعرفه. هسه راح اتصل بحمايه المستشفى وهم يقومون بالاجراء، وانت دير بالك عليه وابقي يمه. ماشي يلا. شكرا عيني رحمه الله والديك. سود علي. ريم. ها حبيبي. ريم حياتي. بس اريدك تفهمني شغله واحدة، انت شلون انضربت بالسيارة؟ انا هسه راح افهمك القصة بس اوقفي. انت ايش جابك المستشفى؟ شو تسوين هنا؟ حبيبي انا من حالات روحي فقدت السيطرة على نفسي من خابرني ماهر وقال لي انت انضربت بالسيارة، راح تفكيري لبعيد عبالي متت. شفتي؟ شفتي امك وامي؟ شفتي سووا بينا من فيلم؟ ليش؟ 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 ما يخاف حبيبي ما يخالف، هسه انسى الموضوع حبيبي، المهم اني احبك وما عندي غيرك في الدنيا وما لنا علاقة بتصرفاتهم، لو يشقون هدومهم ما اعوفك. حياتي حبيبي تقبلين نتزوج انا وياك؟ الو خالة صفية. ولك سليم فهمني شنو الموضوع؟ اقول لك خالة ورطة كبيرة. شنو؟ ورطة شنو؟ هسه غير تفهمني؟ جمعة بعد جوا ما يقدر يطلع. مو هو طب الغرفة رحيم وبنتي شافته وقامت تعيط. ريم طلعت من غرفتها راحت لغرفة رحيم. بيابة بيابتين مو بيابة واحدة، بنتك يراد لها تربية. هسه راح تنكشفون، شلون راح تنكشفون يصير مصيبة ان شاء الله. فعل الله ولا فعل. هسه هو يخاف يطلع من الحرس، خاف يشوفوه. الله يخليك. شوف اقول لك، شوف باوع باوع، شوف بس تخلص هاي السالفة، تاخذ هذا جمعة وفر قبل من باب المستشفى تطلعون زين؟ اليوم نتزوج يعني شلون؟ نروح للمحكمة الشرعية ونعلن زواجنا انا وياك، ها ايش قلتي؟ لا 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 بدون موافقة اهلي، لا حبيبي لا، impossible. والحل شنو؟ حبيبي احنا انتظرنا 6 سنوات انتظرنا، هي باقي كم يوم ونتزوج، بس اطلع من المستشفى اروح لامي وابوي ونعطيك موعد الزواج. انا بعد ما اتحمل هذا العذاب، من اسبوعين انا لو بالمستشفى لو بمركز الشرطة، الله يخليك، بعد ما اتحمل لازم نتزوج، لازم نتزوج. ماشي حبيبي ماشي، بعدنا بالمستشفى ماشي حبيبي، ما يخاف بس انتظرنا هالايام اروح لك فدوه. هسه ترحين لغرفتك لانه احتمال تصير مشكلة كلش كبيرة ويطب علينا واحد من اقطاب المشكلة اللي توقع على راسي دائما. ايه احتمال يمكن، اي والله صدق. اقول لك انا راح اطلع من المستشفى بس اخلي الممرضة تدير بالها عليك، ماشي حبيبي؟ ماشي حياتي حياتي. حبيبي دير بالك. شو؟ لا اني دير بالك على نفسك، ما تخليني قلقه، يعني خابرني. خابرك. احبك. اخ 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 يضرب يمه. هذا اللي قال لي يا جمعه، اي انا هسه انتظر يطلع حتى شني، حتى اخذه واطلع، خاف نشتهر تصير مشكلة. لا تخافين خاله، احنا مرتبين الوضعية لصالحنا. اي ما لك علاقة، انا رونالدينو بهالشغلات. اي خوش يلا. يلا مع السلامة، يلا مع السلامة، روحوا. في امان الله. انا شلون ما اشوفها فر وراح يطلعونكم بالملون قدام العالم ترفعون فضيحة. عيني ابو الملون، قل لي تندر رحيم نايم بيارتها؟ بجيبي، وين عنده؟ اي عنده. وين؟ بقسم المكسرين. يلا امشي. امشي للمكسرين. يلا لا تدير بال، شده والزول. عمي الحمد لله على سلامتك، كل شي ما بيك. تفضلي خاله تفضلي، انهيت التحقيق انا وياه، تفضلي. لا خاله، خليني لعد انتظر بالباب، كمل شغلك يلا. ماكو شيء ان شاء الله، ماكو شيء. الحمد لله على سلامتك، ولا يضل بالك على ريم بالغرفة اللي بصفك. اشكرك ورحمة الله والديك. عندك العافية. ها الله يعافيك. ايدي الكانونه. اترخص انا. وياك وياك. الحمد لله على سلامتك، يقولون كل شيء ما بيك، واليوم راح تطلع من المستشفى. اشكرك خاله صفيه، رحم الله والديك. شوف اقول لك، ترى اني ورا العملة اللي عملتها امك وياي والصياح والعياط والغلط، لا تفكر تتقرب من بنتي. هذا تتقرب من بنتي ترى العب بيك طوبة. خاله اريد اسال سؤال الله يخليك. اسال. كل اللي يتزوجون يعني مثل حالي؟ لا مو مثل حالك، لان حالك انت غير شكل. الله وياك. من اجيب احساس للي ما يحس، من اجيب الحظ للحظ انا احس. على بلاويك اليوم المفروض ما اغديك، بس قلب والده شو اسوي؟ اخاف تجوع ما نبكي عليك. واني هم جوعانة. شكو صحي مو سويت لك شاي؟ دقعون. شرب عيني، شلون شاي ابو الهيل يخبل. اي منو يحمد العروس غير امها واختها؟ اقول لك قولي. ايش ما اشوف هاي بنت كريم متفقه ويا هذا رحيم المقدي على الزواج. يعجبك ما يعجبك، يا ما اتفقوا بيناتهم راح يخلونا امام الامر الواقع. انا اقول احسن شيء نوافق على الزواج. يا فدوى الله، هذا اللي قدرت عليه نوافق على الزواج. لا عيني لا، أنا بنتي ما أعطيها لهذا رحيم ابن بهوز المقدية، لو تطلع نخلة براسهم. بابا اقول لك متفقين هو وياها، راح يروحون المحكمة يعقدون ويخلونا امام الامر الواقع. ايش بيك انتي؟ بس هاي المرة أنا عندي حلول نهائية وحتمية وماكو غيرها، راح أزوجه سلمى حتى تصير له زوجة رسمية. طيب منين راح تجيبين هالسلمى؟ هاي انتم اخترعتوها السلمى راح تذبونها براس الولد. عندي سهلة وماكو أسهل من عندها. أي. ماكو غير أجيب زوجة رسمية وأبركزها براس رحومي، ذاك الوقت بنتك راح تقتنع رحومي عنده زوجة ثانية. لك عيني صفصف، مرة واحدة بحياتك تسمعي كلامي، مو هاي شغلتي مو قدها، خاف تعرف الشرطة وترحين بيها. يا فدوى الله، أني أتهدد من رحيم المقدي؟ شوف إذا ما زوجت سلمى أني ما أطلع صفصوفة. شنو؟ ريم لو ستوتي؟ ريم ريم، السلام عليكم. وعليكم السلام. حبيبي ما تدرين ايش قد اشتاقيت لك واشتاقيت للمكتب. معلش نزول نزلش، صار لك اسبوع ماخذه اجازه، طبعا مشتاقين. حبيبتي ريمه، رحنا اني واكرم على بيت رحيم حتى ننطيك كارتات الدعوة مال العرس مالتنا، بس مع الاسف مع الاسف مع الاسف ما لقيناه بالبيت، فاضطرينا ننطي كارتات الدعوة لام رحيم، واجيت لهنا حتى اكد عليك حضورك للعرس، يعني انت ورحيم. أنا أشكركم جدا، أشكركم وبالتوفيق إن شاء الله، بس أعتقد سودا علي راح ما راح يقدر يجي للعرس لأن رجليه صاب بيلياه. حبيبتي ريمة، لازم رحيم يحضر العرس، يعني هو زميلي بالشركة، وبعدين راح يكون زوج صديقتي المقربة ريري. بعدين شلون تقبلين عيني؟ ابن خالتك يسوي حفلة عرس وخطيبها المحترم رح ما يحضر؟ من عيوني تدللون، راح ابلغ طلبكم. عيني ريري، تعرفين احنا يعني التزامات الزواج والمصاريف والتحضيرات، فاحنا لازم هسه نترخص. طبعا. قومي يابا قومي. يلا حبيبتي bye، انتظرك مو ما تجين انت ورحيم. طبعا طبعا bye. وين راح؟ رحومي. هاي شنو؟ لازم ماكو شكليت. يما فدوى الله، اسم الله عليك، اسم الله. ايدك حبيبي، قيتنا قلب، اسم الله عليك، اسم الله. انت متاكدة بنتك راح تجي؟ الساعة 3 العصر صارت عيني. شو اسوي يعني؟ شبيدي اني؟ مرتين ثلاثة دقيت عليها بالتليفون تقول لي اني بالطريق، بعدين انت تعرف كل زين هذا الوقت وقت حلة الدوام واكيد اكو ازدحام. يا صفيه، يا حبيبتي، يا عيني، لا تألفين قصص من قلبك على هذا رحيم. شوف اقول لك، خلي بنتك ريم تعرف اكو شباب احلى واجمل وافضل من هذا رحيم اللي هي معلقه بيه. ولا تعال اقول لك كل ما صخموا قال انا حداد. سكتي، البنية اجت، سكتي. السلام عليكم. عليكم السلام. عليكم السلام. شكو؟ ليش جبتوني مستعجلة؟ اكو شيء؟ على كيفك بنتي، استريحي، الوالدة راح تحكي وياك. تفضلي ست صفيه تكلمي. اني اقول لك ليش رجعت تجين مستعجلة؟ لانه خطيه رحيم ورا الحادث صارت عنده كآبه وهسه هو بالمستشفى. الله يشافي، سودة علي، هاي أول مرة أسمع بيها. ومو بس كآبة، أصلاً يقول لك رايح الدكتور الأعصاب، يقول له أنت عندك أعصاب، يعني تقدرين تقولين عليه شوية سويتش، يعني شوية شاخط، ويمشي وهو نايم، خطية. الله يساعدها عين أم رحيم، الله يساعدها. يومية سجن ومستشفيات والنوبة كآبة. اي كآبة، وراح تصير عمتك عيني، عمتك أم رجلك من هي؟ بهوز، بهوز الدلالة، دلالة وتعرفينها أشكال والوان، دروحي اسألي عليها بسوق الغزل، يقول لك لسانها تقولين بلدوزر، شي كسر رقاب وشي مشاغبات وشي كذب وشي بوق وشي سرقة وعندك الحساب. هاي منو؟ بهوز. عزب عيني يا بفتر عقلي وتعبت، يمكن صار عندي ارتفاع بالضغط وصعد عندي السكر. بس المطلوب من عندي شنو؟ تبتعدين عنه. كل اللي قلتوه ما له اي صحة، واليوم رحيم كان عندي بالشركة. بالضبط بنتي، حددي شنو قصدك، لان انا ما جا استوعب. يابا فدوى اروح لك، فدوى هالوجه السمح، هو كل اللي يريد الموافقة من عندكم حتى يجيب اهله ويزوركم. واذا رفضنا؟ يمعد بعدين نحكي بالموضوع. شلون يا ربي، شلون قهر. خليها عيني، خليها تصعد غرفتها، تعبانة خل ترتاح. اي خل ترتاح، يعني طلع هذا المقدي ابن المقدي رايح للشركة ومتفق وياها مو؟ يابا ما شفتيه من حكيه واثق من كلامه عيني، بيش الحقه احنا متفقين. أنا لك يا رحيم يا ابن بهوز بهيجة يا مقدي يا ابن المقدية، إذا ما زوجتك سلمى أنا فلا صفية. فدوى عينك كافي، مو زين عليك هيك. مو زين علي شلون؟ شفت ريم سوت؟ هانتني بنص العالم. ليش؟ ليش ريم ليش؟ ليش مو انا ابن خالتك وحبيتك؟ ليش بس؟ فدوى عينك اكرم، هذا الحكي مو وقته، يقوم خلينا نصعد ننام. لا لا، خليني انا اتصرف وياها. بس ايش تتصرف بهالليل؟ صدق كذب؟ خل اشوفها اكرم منو. هاي ايش تسوي يا معود؟ مو وقت هالحكي هذا. غاده جيبي التليفون خل افهمها منو اكرم. يا معود الصباح رباح، اللي تريده يجرى لك الصبح، بس قوم خلينا ننام وتعبنا. ماشي. يلا يا عيني دقوم. يلا قومي. إنها مدينة يحكمها الأموات. هذا مو إنسان، هذا حفيظ نفسه. ما بخفيك سر دكتور أيمن، إنه من أول ما وصلنا لهالمكان كنت أحس إنه في عيون عم بتراقبنا. الخوف عم يخلي الناس تصدق كل شيء عم يصير. سالفة غميجة أغمج من كل هور بالعمارة. سالفة حسن؟ أنا بطلت سالفة اسمها حسن وصارت حلم بالنسبة لي. شنو؟ قلبك مات؟ لا ظل بيزاد ولا ملح؟ لسانك صاير. شلون بيك انت شلون؟ وشنو يا امي شلون بيه؟ ولك هاي سالفة تسوينها؟ هواية تسوينها؟ شلون تدفعين ابن خالتك قدام المعازيم ما تستحين؟ يستاهل يستاهل ما احبه. وانت شلون اخليك خطيه؟ اموتك انت اموتك والله لو ما اقول خطيه. يا عيني يا صفصف اعصابك يا عيني، يصير عندك ضغط وتروحين تموتين والله. يا اعصاب يا ضغط يا سكر، ظلت عندي اعصاب. شفت اللي سوته بنتك بابن اختي المحترم؟ شفت؟ الحكي بيناتنا صوتك عيني. اي يعني صوتك بصراحة، انت لو ما مقاومة الرحيم هو خطيه مكسور دفع اكرم وانكسرت رجله بالزايد. لا اجمالا انت تاشر لي باصبع الاتهام، دي صيح بصوت عالي. ليش يعني تحكي بصوت؟ خلي تسمع بنتك المحترمة. اني سبب، ايش علي اني؟ هو الولد اثول، رحيم اثول، شاخط، ما عنده اتزان، وصار قدام السيارة وكسرت رجله. احنا شنو؟ كلها منك. 6 سنين الولد رايتها البنية ويركض وراها، وانت وعدتي هذا الاسبوع نعطي راينا وما طينا راي، مو؟ لو تطلع نخله براس بهوس ما انطي بنتي لابنها رحيم، وبنتي انا اربيها. طول عمرك ما عندك عقل. انا ما عندي عقل، زلة لسان حسبيها علي، غلطت والله غلطت. تعرفين ليش؟ لان هو قال انا اخذ المحكمة وعقد عليها اذا ما قبلته، هو رحيم ايش قال؟ لا بنتي ما تسويها، لانه اصلا بنتي رافضه مبدا المحكمة. اي تعالي بابا، تعالي اقعدي عيني، اقعدي، تعالي حبيبتي اقعدي. زعلت كان ما احكي وياك، شلون تضربين اكرم؟ طا راشدي يستاهل اكثر من هذا الشيء. تدرين ليش؟ لان اكرم طلب مني وتوسل اعزم رحيم للعرس، وحتى غاده اتوسلت بيها حتى اعزم رحيم للعرس. والله شنو خالتي كلفتهم بيهم. وازيدش معلومة همين، تدرين هذا الموقف السخيف البائخ المدبر حتى يهينون به رحيم الانسان الطيب المؤدب الخلوق. ازيدش معلومة. شنو؟ اسمعي، لاحظتي خالتي ايش طلبت من اكرم؟ يروح يرقص رحيم. شفتي هسه ليش اني طاق ضربت الاكرم؟ هو انا شفتها الاختي، هي اختك، شفتها يعني شاورتها، بس اني رافضه هذا المبدا، اي رافضه هذا التصرف اللامسؤول من اختي. صراحة اختك هي عبارة عن شيطان بهيئة امراة. لا مو لهالدرجة، ربع شيطان ما يخالف. اي ما يخالف. وهاي القصة اللي صارت وياي. ها؟ ايش قلت لك؟ مو نصحتك، قلت لك يما لا تروح، بس انت احد يقدر لك على حس الطبل خفن يا رجلي. قلت لك ما عليك، شو عليك انت؟ صاحب الدعوة ما تعرفه، هذا اكرم هم ما تعرفه، لويش رحت؟ يوم اولا الخاطر غاده زميلتنا، okay؟ والشغله الثانية والمهمه ريم طلبت من عندي احضر العرس مال اكرم. احضر العرس مال اكرم، وهاي سووا لك اياها، هاي مكيده مبينة هياته مدبره على مود يضحكون الناس عليك. لا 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 لا، شجاعة من ريم من ضربه اكرم. وش تعتقد؟ راح يسكتون؟ لا حبيبي لا، راح ينتقمون باي طريقه. نصيحتي الك ابتعد عن الشر وغني له. يوم كلامه صحيح، بس ريم شو ذنبها؟ حبيبي لا تبكي، مو قطعت قلبي. روح نام، بس ها طول ما انت هيك معاند وما تسمع كلامي اتحمل نتائج دماغك هذا الناشف. روح نام. كافي. جيبهن خل اعلقهن، موتتني. يعني معقولة؟ أذن الظهر ولي هسه نايمين؟ يصدوك كذب، ينوم ايش هذا؟ أدري بكم عرسان، بس مو هيجي. يلا خل انتظرهم شوية، ولو شو انتظرهم؟ طفت الكهرباء وعلقت المولدة وطبيت جوا طرقعت لحد ما ألقى البس، بس ماكو شي. يعني أروح أقعدهم أني؟ لا هم خطية عرسان هم. يلا هسه اطب جوه واقعد انتظرهم فد شوية، يعني اذا ما قعدوا انا اروح اقعدهم. امري لله. صار الظهر ولي هسه ما قعدوا، شنو السالفة؟ هلا هلا يمه. صباح الخير يمه. صباح النور. هذا يا صباح، الساعة 1 الظهر. مبروك عليك العرس يمه، بس اقول لك يمه ليش بملابسك؟ تسلمين ماما تسلمين. غاده شلونها، زينة؟ زين الحمد لله، نايمة فوق. نايمة؟ دروح يمه، روح قعدها، انا اليوم سويت لكم غدا يخبل، روح قعدها وبدلوا ملابسكم ونزلوا عمود نتغدى سوا. دللي. يلا. اليوم. يلا مرخصتك. هلا. لا تتاخر. اذا تحتاجين نتدخل بيناتهم ونصلح الامور فاحنا ما عندنا مانع. لا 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 لا، ننتظر كم يوم ونشوف النتائج، نشوف النتائج. زين اقول لك هو راح يبقى خبرك؟ لا عاد اتصلت بي، رايح على المستشفى عنده مراجعة. هاي ايش بيك انت هسه هاي فوقاها؟ يعني رحومي شنو ذنبه؟ اشو انضرب وانهان مو خطيه؟ يعني شنو بقى؟ تعتبر رحيم هو السبب وصار خلاف بين امي وخالتي. يعني علاقتهم كلش قوية. ماهر لعد اذا هو بالمستشفى اليوم العصر لازم نزوره. okay بسام، اني ما عندي اي مانع، اليوم نروح للبيت. شوف اني لازم اروح واعتذر من اختي، ما اخليها زعلانة من ورا واحد مثل رحيم. يعني ما تزعل اختك، اسم الله عليها، سور سليمان علي اختك، ما تزعل، بعد ما تنسى العملة اللي سواها اكرم بتكليف من عندها. اي بس انا لازم اروح اصالحها واعتذر من عندها. ما ترحين، ما ترحين، المرة ملتهيه بجنته، ليش تعاندني يا مرة واطلع من طوري؟ بس انا لازم اروح اعتذر. اقعدي اقعدي، ايه اقعدي ما تطلعين، لان بصراحة عندي وياك موضوع مهم لازم احكي بيه. واختي عيني تبقى زعلانة؟ للمغرب اذا ما خابرتك عود روحي لها. شنو هذا الموضوع المهم اللي تريد تحكي بيه؟ موضوع رحيم والاسبوع اللي طانا اياه. رحيم ابن بهيجه؟ لا عيني، كافي البهدله اللي بهدلنا اياها البارحة. بهدله اللي بهدلناها البارحة، ما شفتي بنتك البارحة شلون كان تصرفها؟ اي انا كلف السليم راح يزوجه سلمى. لا تصفية، لا تلعبين بالنار تحرق صبيعك. طول عمرك تبقى جبان يا معود، على ويش خايف؟ زواج على حسب الاصول، بدله ومعازيم وكلولوش وفرقه موسيقية، بعد شكو انت خايف؟ طلعيني من هاي المشاكل، انا طول عمري حمامه السلام، المقالب مالتك ما لي علاقة بيها. يعني انت حمامه السلام واني غراب؟ طيب قوم يا غراب، المواعين ظلن بس انت روح اغسلتي. ما اقوم. ليش؟ مو المي ما حمه. عبالي. اقول لك الله يمه، عاشت ايدك على هذا الاكل الطيب. الف عافية حبيبي، بس كون غاده تعرف تطبخ اكل جيد. لا والله عمي، ما اظن اقدر اسوي مثل هذا الاكل، لان يحتاج له وقت وتحضير. ليش يمه؟ ما تعرفين تسوين دجاج بالفرن، لحم بالفرن، شوية مرقه؟ والله يا عمه ام اكرم، يعني هذا الاكل يحتاج له وقت، تعرفين اني بالدوام، فحبيت اسالك هاي كم ساعة اخذ من عندك هذا الاكل؟ شنو قصدك غاده؟ والله يا عمه مو قصدي شيء، اقول لك اكرام، هذا اللحم وين اكلنا من عنده حبيبي اني؟ هذا يمه هذا اللحم. ايش بيها امك زعلت؟ اني قلت شيء؟ قوم الحقها شوف، اخاف ماما بيها شيء. ماشي يا اكرم. يمه يمه ايش بيك؟ قولي لي ايش بيك؟ دخل افهمك ايش بيك؟ شو تفهمني؟ اذا مرتك من اول يوم كذبتني. يمه يعني عروس جديدة ما تعرف شنو اطباعنا. اقول لك شنو ما تعرف شنو اطباعنا، وفوقاها انت ايدتها، قالت لك شفت؟ اقول لك هذا الاكل وين ماكلي باي مطعم؟ يمه انا ارتبكت، يعني من سالتني حتى شفتيني قمت امتمت، ما افتهمت. طبعا هاي مرتك حيه من جوا تبن. شلون يعني؟ يعني هاي توديك للشط وترجعك عطشان. فهمينيها واحدة واحدة، ما افتهمت. لا تروح تسمعنا، هسه اني افهمك واعلمك شلون تتعامل وياها حتى تصير خاتم بصبعك. ابد ما تنتهي دقات رحومي، ابد ما تنتهي.